السلام عليكم، مرحبا بكم في القناة سويلة بيانفوني. اذا حبيتوا يوصلكم جديد تاعنا ما عليكم غير الاشتراك وتفعيل الجرس. اليوم راح نشوفوا كيف راح نحضروا معجون المشماش كونفيتور دابريكو. نبداو على بركة الله. بسم الله. عندنا هنايا المشماش لي زابريكو، وعندنا السكر، وعندنا لو سكر، وعندنا العلف تاع المشماش تاعنا لي نوايو. راح نشوفوا كيفاش نديرو. هنا عندنا كيلة تاع المشماش اون ميزور دابريكو، راح نحط عليها اون ميزور دو سكر. كيلة تاع المشماش مع كيلة نتاع السكر ناقصه غير شويه. Donc une mesure d'abricot avec une mesure de sucre pas bien remplie pour le sucre. اذا هنا عندنا الكيلة تاعنا نتاع المشماش هي جاتنا هنا، القيس تاعها هنا راني شليناه ونقيناه. كيلة تاع المشماش تاعنا راح نضيف لها كيلة نتاع السكر، une mesure d'abricot avec une mesure pas bien remplie de sucre. كيلة تاع السكر مع كيلة ناقصه شوي، كيلة تاع مشماش عفوا مع كيلة ناقصه شوي تاع السكر. هنايا بالنسبه للكيلة تاع السكر يعني نقصت عليها شوي، جاتني واحد الكيلو وشويه، جاتني واحد الكيلو وشوي، الساشي تاع 2 كيلو بقالي منه. دونك pour la mesure de sucre elle n'est pas bien remplie comme l'autre comme d'abricot. Pour la quantité de sucre elle est 1 kilo et quelques. راح نصبو. Je verse le sucre. Là je vais bien mélanger le sucre avec l'abricot. Après je le laisse au réfrigérateur pendant toute une nuit. كما راكم تشوفوا هنا راني نخلط مليح حتى يدخل هذاك السكر في المشماش، ونخليه في الفريجيدار لمدة ليلة كاملة. بالنسبة للعلف تاعنا ومن بعد نشوفوا واش راح نديرو بهم. Pour les noyaux on verra par la suite ce qu'on va faire avec. هنا بعد ما خلطناه مليح راح نلوحوه في الفريجيدار، نخليوه كما قلت لكم لمدة ليلة كاملة. Après avoir bien mélangé, on le laisse au réfrigérateur pendant toute une nuit. هذا هو المشماش نتاعنا كما حطيناه مع السكر. ونفكركم باللي راهي كيلة نتاع مشماش مع كيلة مش معمرة نتاع السكر، حطيناه مليلة كامل في الفريجيدار. شوفوا كفاية القلمة نتاعو. Comme vous voyez l'abricot avec le sucre après une nuit au réfrigérateur. واش راح نديرو هنا؟ جو في لو ماتر، راح نحطو في كوكوت. انا راح نطيبو في كوكوت على نار هاديه ونحرك في كل مره، ما نخليش باش ما يلصقليش، ما نغفلش عليه باش ما يلصقليش. Donc je vais le mettre dans une cocotte sur un feu doux et je mélange à chaque fois. اذا بعد ما حطيناه في الكوكوت واش راح ندير له هنايا؟ بالنسبه للعلف تاعي لي نوايو واش درتهم خليتهم شاحوا. هنا عندي 12 وحده كسرتهم وراح نحطهم معاهم. Donc pour les noyaux je les laisse sécher puis je les casse. J'ai ici 12. C'est ça le premier secret pour avoir une bonne confiture. هذا هو السر الاول باش يكون باش يعطيكم معجون مليح. وكما قلت لكم نحطو على نار هاديه ونحرك في كل مره. كما راكم تشوفوا هنا انا حطيته فوق النار قليله، وفي كل مره نحرك باش ما يلصقليش. chaque fois je mélange. كما راكم تشوفوا راني استعملت المغرف تاع اللوح. j'utilise une cuillère de bois en bois et je mélange à chaque fois. بالنسبه لهذا المعجون ساهل، طريقته سهله وراح يكون احسن من تاع البرا اللي نشريه. cette confiture sera mieux de la confiture qu'on achète dehors des alimentations. كما راكم تشوفوا هنا
عندنا كوش بيضة، طبقة بيضة راهي تتشكل. حنا عادة موالفين كل مرة نحيوها. السر الثاني تاع المعجون مانيش راح نحيها، راح نضيف لها كمية نتاع الزبدة ونحركها راح تروح لي وحدها. دونك لو دوزيام سكري، comme on voit ici, une couche blanche se transforme. D'habitude, on enlève cette couche à chaque fois, mais cette fois-ci, on va voir le deuxième secret pour enlever cette couche et d'ajouter le beurre. Et on mélange à chaque fois. À force, cette couche va disparaître. Donc, c'est ça le deuxième secret de la confiture. Le premier secret, c'est de mettre les grains du noyau avec l'abricot et le sucre qu'on a mis au réfrigérateur pendant toute une nuit. Et le deuxième secret, c'est le beurre pour disparaître cette couche blanche. إذا هذا هو السر الثاني تاعنا تاع المعجون. السر الأول اللي هو استعملنا العلف تاعنا كما نقولوا حنا بالعامية، والسر الثاني اللي هو الزبدة باش تروح لنا الطبقة هذه البيضاء. راكم تشوفوا هنا هذيك الطبقة هذيك البيضاء راهي تنحات خلاص. Comme vous voyez ici que la couche blanche a complètement disparu. On continue toujours à mélanger. نكملوا دايما نحركوا حتى يعقد لنا السيرو تاعنا. كي يعقد معناها راهو وجد. ما تشوفوا الشكل تاعو راهو ولا كي تاع برا. هنا كي نشوف باللي المعجون تاعي بدا يختار بدا يعقد، نطفي عليه النار، نحيلو هذوك لي نوايو العلف هذوك نحيهم، نخليه يبرد ونحطو في بلارات. Quand on voit que la confiture commence à épaissir, on éteint le feu, on enlève les grains, on le laisse refroidir, puis on le met dans des bocaux. نشوفوا هنا المعجون تاعنا كيما راكم تشوفوا راهو اختار مليح. pour moi elle est prête, elle est parfaite comme ça. بالنسبه لي انا راهي هايله. هذا هو المعجون تاعنا اللي حضرناه وشفنا اسراره باش نتحصلوا على معجون احسن من تاع المحلات. voici la confiture qu'on a préparée et on avait le secret pour avoir une bonne confiture comme vous voyez. بالنسبه للمعجون تاعنا راهو احسن من تاع المحلات، صدقوني احسن من تاع المحلات. Pour cette confiture est mieux que celle qu'on achète. Vraiment c'est un délice comme vous voyez ici. نتمنى انكم تجربوه واكيد راح يعجبكم. اذا عجبتكم لا فيديو وعجبتكم الوصفه ما تنساوش تخليو لي جيم وكومونتير وتبارطاجيوه مع احبابكم باش تدعمونا. J'aimerais bien que vous l'essayiez et sûrement vous allez l'adorer. Si vous avez aimé la vidéo, n'oubliez pas de mettre un j'aime et commentaire et partager avec vos amis pour nous encourager. Merci, ma salama.